أهلا بكم أيها المشاهدي أنهس تيفي. أنا رحمة أريفة، كنت مسرورة لأن أقابلكم مرة أخرى في برنامج أنهس ديلي. في الدقائق الآتية سنقدم أخبار موثوقة من أجلك فقط. جو الحرم الجامعي ليس هادئا تماما أبدا. حتى أثناء استراح الفصل الدراسي يشارك الطلاب يماحس في الأنشطة المختلفة. يوضح هذا النشاط الروح العملي الجامعي والتزام الطلاب في ملء أوقات فراغهم بالإنتاجيات. إليك المزيد من الأخبار لك. على الرغم من أن استراحة الفصل الدراسي قيد التقدم، حرم الجامعة حسن الدين بعيد كل البعد عن الصمت. الطلاب من خلفيات مختلفة تبدو مشغولا بإعداد الأنشطة المختلفة التي تجذب الانتباه. هذا استراحة الفصل الدراسي في حرم الجامعي لا يعني الراحة فقط، ولكن أيضا يصبح وقتا ذهبيا للطلاب للمشاركة في الانشطات الإنتاجية المختلفة. دعنا تستكشف تطوع الانشطات الجارية. شوهد بعض الطلاب يستعدون لأدائهم الفني. تعاونوا لإنشاء أداء مثيرا للاهتمام وغنيا بالمعلومات، وقدموا نظرة عامة فريدة على ما تم تقديمه في الأداء. بالإضافة إلى ذلك كما قدموا نظرة ثاقبة فريدة لمزايا وذابية كل أداء. Ya pastinya namanya tanggung jawab ya. Pasti biar bagaimanapun biarpun rindu istilahnya dengan keluarga ya. Tapi di sini kan tanggung jawab gitu. Ada banyak calon anggota baru yang harus disiapkan sebelum upgrading, makanya prioritaskan dulu untuk persiapan upgrading dibanding pulang kampung. Untuk pulang kampungnya sendiri mungkin bisa nanti dilakukan setelah upgrading Kak, seperti itu. ليس ذلك فحسب. تحتفظ بعض الشركة الصغيرة والمتوسطة أيضا بعملية قبول أعضاء جددا. يبدأ حماس الطلاب مرتفعا جدا مع الأعضاء المحتملين الذي يطوفون إلى مشاركة اهتمامهم ومواهبهم للانضمام إلى الأنشطة المنهجية. على الجانب الآخر من الحرم الجامعي تمتلئ غرفة اجتماعات المنظمة بالطلاب الذي يخططون للبرنامج عمل مؤسستهم. من الأحداث الخيرية إلى الأنشطة الاجتماعية، هم على استعداد لمشاركة اهتمامهم ومواهبهم للانضمام إلى الأنشطة المنهجية. Alhamdulillahnya dari orang tua juga sudah mengerti kalau saya mengemban amanah, dan alhamdulillah sampai saat ini masih lancar. Dan mungkin untuk liburan selanjutnya baru saya bisa pulang. Oke, pada saat liburan akhir tahun ini di kampus itu kita menjalankan beberapa kepanitiaan. Berhubung di Siaganers itu ada juga beberapa kepanitiaan yang berjalan di hari libur ini, dan juga menemani teman-teman yang masih stay di Makassar, masih stay di Siaganers, yang kayak kegiatan rutinnya kami seperti piket, binjas, dan lain sebagainya. مع الاستعداد المختلفة التي تجري، استراحة الفصل الدراسي في الحرم الجامعي يعد هذا حقا زخما مهما للطلاب للمشاركة والاستمرار في النمو. هذه الروح الجامعة تقوي الرابطة مجتمع الحرم الجامعي وتعزز المشاركة الطلاب خارج بيئاتهم الأكاديمية. افتتح الرئيس جوكو ويدودو توظيف المرشحين للجائزة المدنية لدولة اعتبارا من عام 2023 بإجمالي تشكيل 2.3 مليون في عام 2024 يوم الجمعة 5 يناير 2024. يتكون من مرشحين لموظف الخدمة المدنية والموظفين الحكوميين مع اتفاقية العمل بالنسبة لما يصل إلى 690 ألف تشكيلة سيتم تخصيصها للخريجين الجدد أو fresh graduate. إليك المزيد من الأخبار لك. حدد رئيس جمهورية إندونيسيا جوكو ويدودو
تعيين المرشحين للجاهز المدنية للدولة لعام 2024 بما يصل إلى 1,300,002,543 تشكيلا. أخبار جيدة للخريجين الجدد في الحزب CPNS من عام 2024. المقال المعير التي يتم فتحها على النطاق واسعة في CPNS من عام 2024 هي الخريجين الجدد من المدرسة الثانوية العالية والجامعة المكافئة. نقلا عن الموقع الرسمي لوزارة الإصلاح الإداري والإصلاح البيروقراطي أو منبن RB، بعد مواجهة الرئيس جوكو ويدودو في قصر الدولة بجاكرتا يوم الجمعة 5 من فبراير 2023. أنس بتفصيل: تلقت الوكالة المركزية تشكيل 429,183 احتياجيات تتكون من 207,224 من مرشحين لموظفي الخدمة المدنية، و221,936 لموظفي الحكومة مع إتفاقية العمل. التكوين هو مزيح للمعلمين المحاضرين العاملين الصحيين والموظفين التقفيين، في حين بلغ تشكيل الوكالة المحلية 1,867,323 تتكون من 483,575. الحزب الشيوعي السني 1,383,758. حزب عمال الكردستانية. يتم تخصيص تشكيلة الحزب الشعبي الكردستاني في الوكالة الإقليمية للمعلمين ما يصل إلى 14,146، والعاملين الصحيين ما يصل إلى 417,196 و547,416 تشكيلة للكوادر الفنية. Pemerintah memberikan kesempatan bagi para lulusan baru atau fresh graduate dengan membuka formasi CPNS tahun 2024 sebanyak 690.000 orang yang tersebar di instansi pusat 207.000 dan di instansi daerah 483.000. Pemerintah juga akan menyelesaikan penataan tenaga non-ASN berdasarkan database BKN, sebagaimana amanat Undang-Undang Nomor 20 Tahun 2023 tentang ASN, di mana tahun ini dilakukan rekrutmen sebanyak 1.600.000 formasi yang belum diangkat sebagai P3K. Formasi-formasi tersebut akan dialokasikan untuk guru dan dosen, tenaga kesehatan, serta tenaga teknis sesuai dengan kebutuhan. Sehingga tahun ini pemerintah akan membuka rekrutmen calon aparatur sipil negara sebanyak 2.300.000 formasi. في حين أن تخصيص المدارس الرسمية فتحت الحكومات هذا العام 6,027 تشكيلة، وتشكيل الوكالة الإقليمية أكبر منه في الوكالة المركزية لأن تكون الشبكة أكثر في المناطق. هذا العام تشكيلة كنس التي يمكن تطبيقها من قبل الخريجين الجدد هي 690,822 تشكيلة. تخصيص للخريجين الجدد هو التزام الدولة لتوفير الفرص لأفضل مواهب الشباب لتكريس عقولهم وطاقاتهم لأمة الدولة. رفع وزير المالية في جمهورية إندونيسيا رسميا شعار السجائر في السوق. السياسة سارية المفعول في بداية عام 2024. انظر المزيد من المعلومات لك.
يرتفع معدل المكوس على منتجات التبغي رسميا اعتبارا من الأول من يناير 2024 بالنسبة للسجائر. من المقرر أن يرتفع بمعدل 10% في عام 2023 وعام 2024، بينما بالنسبة للسجائر الإلكترونية يبلغ معدل المكوس 15%، والمنتجات معاجلة التبغ الأخرى بالنسبة 6%. ما هو استجاب المجتمع لهذا؟ Tanggapan saya kalau harga rokok naik haruslah diimbangi dengan upah UMR, karena kalau harga rokok pasti naik upah UMR tetap kami akan juga. Ya kalau bisa lah dinaikkan sedikit sekitar 5% lah. Ya pasti kami kewalahan, apalagi kami seperti pekerja harian lepas begini, pasti harga upah UMR-nya sama harga rokok pasti tidak seimbang. Adnan, begini kulit. Mal kia selesai baru kerja begini lagi. Baru rokok kadeh. Kalau rokok saya yang kisap 32. Kalau besar ke itu. Iya. Isi berapa ini, Pak? 16. Deh keberat lagi. Keberat cari mami rokok murah ya. Nanti akan berganti merek. Ganti merek. Rokok itu. Ke pemerintah nih. Iya. الزيادة اشتكى تماما من قبل المجتمع كما مدخنين النشطين. هكذا فكيف يستجيب الطلاب لهذا؟ Ya baik, terima kasih. Karena saya memang bisa dikatakan perokok aktif itu, dan bisa dibilang sehari habis berapa bungkus lah. Itu kan bagaimana ya, kalau tanggapan saya, ini kalau hal seperti itu jelaslah banyak dari perokok itu protes. Ini saja kan harga rokok, contohnya rokok Surya, itu harganya kan sekarang satu bungkus 12 batan itu 25. Kalau dinaikkan lagi pasti akan lebih mahal lagi. Tapi walaupun tetap naik seperti itu, pasti akan ada saja akal-akalan dari penjual rokok lagi untuk bagaimana caranya bisa manipulasi rokok begitu dijual, atau rokok ilegal lah. Karena banyak juga kayaknya rokok ilegal tersebar di pasaran itu, Kak. Seperti itu, Kak, pendapat saya. Ya, baik, sebelumnya perkenalkan, nama saya Restu. Menurut saya itu kalau pemerintah menaikkan 10% cukainya rokok, kan kami juga sebagai mahasiswa pendapatan uangnya itu tidak menentu juga, masih bergantung sama orang tua. Nah, kalau soal merokok, saya sendiri pribadi sebenarnya masih dilarang sama orang tua juga, tapi saya juga perokok aktif juga di sini. Ya pasti lumayan juga lah kalau misal harganya rokok juga dinaikkan. Ya kita juga sebagai perokok merasa kesusahan juga, kayak pilih-pilih juga rokok yang murah. Ya, seperti itu. أيها المشاهدي أنهاس تيفي، الأخبار سابق يختتم اجتماعنا اليوم. كن مشاهد أنهاس ديلي فقط في قناة أنهاس تيفي. أنا رحمة عريفة مع جميع المنظمين في الخدمة. استأذن بالانصراف وإلى اللقاء. Thank you.